کوئی پھل مڑوا تیݙا جی چھٹسی، کجھ ناں سڑوا تیݙا جی چھٹسی۔ میں جینداں توں نہ جی سڳدا، میݙا جی چھڑوا تیݙا جی چھٹسی۔ مامے ظفر خان دی نذر کریندا پیاں جو توں نال ہوندا الواواں ہا، میں ہر کہیں کوں ݙکھلاواں ہا۔ میݙے وس اشفاق سحر ہوندا، تیݙا چن تے ناں لکھواواں۔ وجہ ڈھیر سارے محبتاں۔ اور ڈاکٹر منیر، آ یاداں آپ سنبھال اپݨیاں، میݙے سامݨے سک دا تھل لاتھے۔ اڄاں حسرت من اچ موئی کانی، اڄاں ہاں اچ مونجھ دا ٻل لاتھے۔ ارمان ہک خواب ادھورے دا، تہوں بت اڄ توݨی شل لاتھے۔ میݙے بارے سوچ سحر میݙا، اڄاں ساہ لاتھے، اڄاں ڳل لاتھے۔ 100 واری سݙ، ہک وار نہ سݙ، تیݙے کم آسوں بیکار نہ سݙ۔ بس مکدی ڳالھ مکا دلبر، یا ہاں نال لا یا یار نہ سݙ۔ بھائی بشیر جے یار سݙیندیں ملیا کر، ہووے تار سمندر ٹھلیا کر۔ میݙا ݙیکھ سحر ہاں ٹھر ویندے، میݙو ݙیکھ کرائیں بس کھلیا کر۔ میݙو ݙیکھ کرائیں بس کھلیا کر، جݙاں کھلدیں دشمن سڑ ویندے، اوندا ساہ ای منہ اچ اڑ ویندے۔ تیݙیاں مٹھڑیاں ڳالھیں ایجھاں ہن، راہ ویندا راہی کھڑ ویندے۔ تیݙی تانگھ دی تس ہاں مٹھ کیتے، دیدار کرا ایویں شاند نہ ݙے۔ میکوں پندھ پورھیے دا صلہ ݙے، میݙے ہتھ چنری دا پاند نہ ݙے۔ روح راند سحر لڳے روڳیں دی، میݙے روح کوں ٻئی کوئی راند نہ ݙے۔ میݙی 30 دا تول برابر کر، میکوں بے شک ڈھیر اڑاند نہ ݙے۔ اور ہک شخص کوں میں جیں سوچیں دا تھل یاد کریندے آوے ہا۔ ڳل نال جیرھا ڳل ہوندا ہا، ڳل یاد کریندے آوے ہا۔ جئیں دل دی جھوک اڄاڑی ہے، ول یاد کریندے آوے ہا۔ اشفاق سحر ہݨ صدیاں دے پل یاد کریندے آوے ہا۔ میݙے واسطے ٻہوں وݙا اعزاز ہے، تہاݙی حوصلہ افزائی، تہاݙی محبت۔